ان ڪري سڀ سنت چون ٿا ڀائي ترڪ وترڪ، شنڪائون، سنديهه، ڀرم، ڀولا اهي سڀ ڇڏي ڪري ۽ ڀڳوان کي پنهنجو سمجهي ڪري ڀڳوان جو ڀڄن ڪيو ته ڇا ٿيندو؟ بگڙي جنم انيڪ ڪي، انيڪ جنمن کان جيڪو اسان ڀڳوان کي نه پاتو آ، سڌري اب هي آج. ڪيڏي وڏي ڳالهه ٿا چون رامائڻ ۾، اڄ سڌرندي ۽ اڄ به ڪيڏي مهل؟ هن مهل ئي، 5 منٽ پوء نه، 1 منٽ پوء نه، هن مهل ئي سڌري ويندي ته ڪرڻو ڇا آهي؟ چون ٿا بگڙي جنم انيڪ ڪي، سڌري اب هي آج، هو هي رام ڪو نام جپ، تلسي تج ڪسماج. گهڻيون ڳالهيون چيون، هو هي رام ڪو، هڪ، ٻيو نام جپ، ٻي، آ تلسي تج ڪسماج، کوٽو سنگ، من مکن جو سنگ، سنساري ماڻهن جو سنگ، انهن جو تياڳ ڪيو. ٽي ڳالهيون چيون. ڏاڍي سٺي ڳالهه آ ڪي سنگ تاريندو آ سنگ ٻوڙيندو آ. غلط سنگ ۾ سٺا به خراب ٿيڻ لڳندا آهن. ان ڪري پهرين ڳالهه آ ڪي ڪسنگ ڇڏيو. ٻي ڳالهه انهي کان به سٺي آ ڀڳوان جو نام جپيو. جيڪي نام نرنتر جپيندا ڀڳوان ان جي ٻانهن پڪڙي وٺندا آهن. ها نه؟ اجامل جيون ڀر پاپ ڪيا ليڪن بچپن ۾ ڀڳتي ڪئي ڀڳوان ڏسو ڪيئن ان جي ٻانهن پڪڙي ورتي. ۽ ٽين ڳالهه جيڪي آ اها سڀن کان سٺي آ ڪي هو هي رام ڪو. ڀڳوان جو ٿي ڪري ڀڄن ڪنداسي ته اسان اهڙا سوارٿي ماڻهو آهيون جنمن جنمن کان ڪي اسان کي پنهنجي شيء ياد رهندي آ. پنهنجو ڌن ياد رهندو آ، پنهنجي گاڏي ياد رهندي آ، پنهنجو مڪان ياد رهندو آ، پنهنجو دڪان ياد رهندو آ ۽ پنهنجا ڀاتي ياد رهندا آهن، پنهنجو پريوار، پنهنجا فيملي ميمبرس ياد رهندا آهن، ها نه؟ ۽ ڀڳوان کي پنهنجو بڻائينداسين جيڪي آهن ئي سڀن کان وڌيڪ ڀڳوان ئي پنهنجا آهن، ان کي پنهنجو اسان ڀلائي ويٺا آهيون، ڀڳوان کي ته ياد ئي آ. ته ڀڳوان کي پنهنجو سمجهنداسين ته بس ڳالهه ختم ٿي ويندي ته پوء ڀڳوان ملي ويندا، ڀڳوان ملائي ڇڏيندا. اسان نه پائي سگهنداسين ڀڳوان، پرڀوء کي اسان ڇا پائي سگهنداسين؟ ماڻهوء جي طاقت ڪهڙي آ؟ نانڪ هر پرڀ آپ هي ميلي، ڀڳوان ئي پاڻ اسان کي ملائيندا.